رئيس کي ٻيا ماڻهو سجهيا ئي ڪونه ٿي. مون وارا داناهه پٽ نه ٿاس. هي اتي اهڙي داف ڪندئي جو هالار ۽ ڪمال وارو فيصلو ڇٽو، رهندو هي پادر کائي اچي هتي پهچندا. سانوڻ، ڇوڪرا اهڙا ناهن، گهر ۾ کڻي کل ڀوڳ ڪن ٿا، پر ٻاهر، ٻاهر اصلي داناهه اٿئي منهنجا پٽ. ڳالهائڻ جو عقل به رکن ٿا ۽ سمجهه به اٿن ته ڪهڙي ماڻهوء سان ڇا ڳالهائڻو آ. خدا سمجهه ڏين، باقي مون کي نٿو لڳي جڳ جي سامهون ڪا عقل جي ڳالهه ڪندا، ڪٿي ڪن نه ٿاپ. جي ٿاپ ڪندا ته رئيس وڃي پاڻ ڄاڻي. رئيس کي اسان ڪو زور ٿوري وڌوسين ته اسان جي داناء پٽن کي فيصلي ۾ ويهاري. واپس اچڻ کان پوء خبر پوندي ته ڪهڙي داڦ ڪري آيا. هالار، هن وقت تائين جيڪي به ثبوت آيا آهن، اهي سڀ جو سڀ تنهنجي خلاف آهن. ان جي باري ۾ تون ڇا ٿو چوڻ چاهين؟ رئيس غفار خان، مان انهن ثبوتن کي نٿو مڃان. ڪتي جي پيري کي ثبوت بڻائي جنهن کي سزا نٿي ڏئي سگهجي، هي مون خلاف سازش آهي. هن وقت تائين ڪو به اکين ڏٺو شاهد آهي ئي ڪونه. پوء ڪهڙن ثبوتن جي تحت توهان مون کي سزا ڏيندؤ؟ باقي جيڪڏهن توهان رشتن جي جذبات ۾ لڙهي مون کان پلان ڪرڻ چاهيو ٿا ته مان حاضر آهيان. هاڻي توهان ٻڌايو فيصلو. توهان جيڪو به فيصلو ڪندؤ مان سچي دل سان قبول ڪندس. رئيس غفار خان، جڏهن مون پاڻ خلاف بي ڏوهي هجڻ جا ثبوت هٿ ڪيا نه ۽ پوء منهنجي عدالت هوندي ۽ ان عدالت جي ڪٽهڙي ۾ توهان مجرم هوندؤ. ٻيو هلال خان، انهن ثبوتن کي ٺڪرائڻ هڪ غلط ڳالهه آهي. وري به جيڪڏهن تو وٽ ڪي ثبوت آهن ته تون بيگناهه آهين ته اهي ٻڌاء. في الحال مان فيصلو ڪونه ٿو ٻڌايان. اڃا به مان ڳالهين کي ٻه ڏينهن پوئتي ٿو هٽايان. ادا وڏا، فيصلو اڄ ٿيڻ گهرجي. فيصلي کي ٻه ڏينهن پوئتي هٽائڻ وارو عمل غلط رهندو. جيڪڏهن هالار کي ڏوهي ثابت ڪرڻ لاء اهي ثبوت ڪافي ناهن ته مون وٽ اکين ڏٺي شاهد به موجود آهن جن هالار کي ڏٺو آهي. خدا ڪري فيصلو خير جو ٿئي. الله ڪري سڀ پاڻ ۾ کير کنڊ ٿين. اما، هالار ۽ ننڍو ريس ڪڏهن پاڻ ۾ هڪ ڪونه ٿيندا. هائو اما، ٻئي ضد تي آهن. پر رئيس جيستائين ٻنهين کي هڪ نه ڪندو نه تيستائين آرام سان نه ويهندو. اما، وڏو رئيس ته چاهي ٿو هتي امن هجي، پر ماڻهن جون شيطانگريون ڪاڏي وڃن؟ ها اما، اهڙي شيطان ماڻهن جو انجام به خراب ٿيندو آهي. ڪمال خان، جيڪڏهن تو وٽ اکين ڏٺا شاهد آهن ته پوء ٻڌاء ته اهي ڪهڙا آهن؟ جيڪي به شيطان هوندا، هڪ نه هڪ ڏينهن سامهون ضرور ايندا. ادا وڏا منهنجا شاهد اهي آهن، لقمان ۽ قربان، جن هالار کي اکين ڏٺو آهي. هي مان ڇا پيو ٻڌان؟ تون اها سڄي حقيقت مون کان به لڪائي. ادا وڏا، رئيس ڪمال جو حڪم هيو. ها لقمان، سچ ٻڌائجانء. ذري برابر به ڪوڙ نه ڳالهائجان. تو جيڪو پنهنجي اکين سان ڏٺو آ، اهو ٻڌاء. ريس، اسان زمين تي ڪم پيا ڪيون ته مان ڏٺو. ڇا ٿي سوچين؟ اهو سوچيان پئي ته تنهنجو وڊيو ٺاهي نيٽ تي رکان ۽ پوء وائرل ٿيندو ته لکين ماڻهو ڏسندا ۽ چوندا ته هي جنڙي لڪل ڪاٿي هئي. جيستائين تون ملاکڙو نه مچائين نه تيستائين تنهنجي دل کي سڪون ملندو ئي ناهي. مان غلط ته ڪانه ٿي چوان. تون پاڻ ڏس آئيني ۾ ته تنهنجي شڪل صفا ڪنهن جنڙي جهڙي ناهي. ڇوري ڇوري مان چيومانء مون سان گهڻو وات نه هڻ. ها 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 اهو ڇا ٿي ڪرين متان منهنجا فوٽو ڪڍيا اٿئي. فوٽو ته ناهن ڪڍيا. باقي ڇا ٿي ڪرين. هي ڏس. اهو ڇا ٿي ڪرين متان منهنجا فوٽو ڪڍيا اٿئي. اٿئي. ڊاء مان چوانء ٿي هينئر جو هينئر هن کي ڊاء. ڊايان ڇو؟ اهو وڊيو ته مان پنهنجي ساهيڙي پٺاڻي ۽ شاني کي موڪليندس پوء اهو جيڪو توکي خوار ڪنديون اهو ته جڳ ڏسندو. جيڪڏهن اڄ مان تنهنجي اها موبائل غلام هٿان ڀڃرائي نه نه ته لالي منهنجو نالو ناهي. هل هل وري آئي منهنجي موبائل ڀڃرائيندي مان به ميرا آهيان. هالار اکين ڏٺا شاهد به سامهون اچي ويا. هاڻي تون ٻڌاء ته تون سزا کان بچڻ لاء ڇا چوڻ چاهيندين؟ بهانو ڪري سزا کان بچڻ چاهيندين يا دليرائپ جو مظاهرو ڪري سزا ڀوڳڻ لاء تيار رهندين؟ رئيس غفار خان، هاڻي جيڪڏهن مان پنهنجي صفائيء ۾ هزارين دليل ڏيندس نه، پوء به اهي سڀ لفظ بي معنيٰ ۽ بي مقصد هوندا. ان ڪري مان پنهنجي ڏوهه جو اقرار ٿو ڪيان. منهنجي مٿان جيڪي به سزا تجويز ڪئي يا ڏنڊ ڏوهه رکيو، مان سچي دل سان ان کي قبول ڪندس. ٻڌايو غفار خان، توهان جو انصاف منهنجي لاء ڇا ٿو چئي ۽ توهان منهنجي لاء ڪهڙي سزا تجويز ڪئي آهي؟ هتان جي امن کي برقرار رکڻ لاء مان هر ڏوهاريء کي سخت کان سخت سزا ڏيندو آهيان. اهو صرف ۽ صرف ان ڪري ته جيئن ان مجرم جو انجام ڏسي ڪو به وري ٻيهر اهڙي غلطي نه ڪري. منهنجن انهن فيصلن جو جيئرو جاڳندو ثبوت منهنجو پنهنجو ڀاء ڪمال آهي. مون پنهنجي ڀاء کي جيڪا سزا ڏني، اها ڏسي هن پوري تر جو ڪو به مرد ڪنهن به پرائي نياڻيء ۾ ميري اک نه وجهندو. ان ڪري اڄ مان هالار کي جيڪا سزا ڏيندس، اها سزا ڏسي هن علائقي جي هر ماڻهو جا لڱ ڪانڊارجي ويندا ۽ پوء هن علائقي جو ڪو به ماڻهو امن برباد ڪرڻ لاء خواب ۾ به ڪڏهن نه سوچيندو. جيڪو به هالار قدم کنيو اهو معافيء جي لائق ناهي. ڇو ته هالار ڪمال کي ماري چڪو آ ۽ سڀ ڳالهيون هالار جي خلاف آهن. هالار کي سزا به سخت ڏني ويندي. ماريس غفار خان هتان جي امن کي بحال رکڻ لاء ڪمال خان جي مٿان حملي ڪرڻ ۾ هالار کي ڏوهي مڃيندي ان کي سزا ٻڌايان ٿو ته. ٻه منٽ ادا وڏا، مان ڪجهه ڳالهائڻ ٿو چاهيان، جيڪڏهن توهان جي اجازت ملي ته. توکي پوري پوري اجازت آ. هتان جي امن کي برقرار رکڻ لاء صرف رئيس غفار خان جو فرض ناهي، بلڪه اسان سڀني جو فرض بڻجي ٿو. ته ان ڪم ۾ اسان سڀئي رئيس غفار خان جو ساٿ ڏيون ۽ رئيس غفار خان جو ساٿ ڏيڻ لاء ۽ هتو جي امن کي پروان چاڙهڻ لاء مون مٿان قاتلاڻو حملو ڪندڙ هالار خان کي مان دلي طرح معاف ٿو ڪيان. مان پنهنجي جسم مان وهندڙ رت جي قطري قطري جو هالار خان کي هن جهان ۾ ڇا پر هن جهان تائين معاف ڪيان ٿو. نه ان جو حساب وٺندس. ۽ نه ئي منهنجي مٿان حملي ٿيڻ جي هالار خان کي سزا ڏياريندس. مون سڀ ڪجهه امن خاطر هالار خان کي معاف ڪري ڇڏيو. هن نڀاڳي وري نئين چال ڪهڙي کيڏي؟ ڪمال خان، اڄ تو اهو ثابت ڪري ڇڏيو ته مون کان پوء پڳ جو وارث تون ئي آهين. جهڙو فراخ دلي جو مظاهرو منهنجي ڀاء ڪمال ڪيو آهي، هالار! تون به اهڙو فراخ دلي جو مظاهرو ڪر. ٿورين ٿورين ڳالهين تي جيڪي دشمنيون ٿيون هن، انهن سڀني دشمنين کي وساري اسان پنهنجي ايندڙ نسل لاء محبت جو ٻج ڇٽينداسين. ان محبت جي وڻ هيٺان سڪون جو ساهه کڻنداسين. هالار اٿ، اٿ ڪمال سان ڀاڪر پائي. هي ڏوهه مون توکي معاف ڪيو، پر اهو نه وسارجانء ته مون سڀ ڪجهه وساري ڇڏيو. ڪمال خان اهو ڪاريگر آهي، جيڪو ڪڏهن به پنهنجو وير ناهي وساريندو، ڪڏهن به نه. مان تو جهڙن ڪاريگرن نانگن جون منٺيون مروڙي پيرن جي هيٺان لتاڙي چپاٽي ڇڏيندو آهيان. اڳ ۾ ته ڊرامو ڪري ويو هئين نه، هاڻي سچ ۾ ڌڪ مان هڻان ٿو سائين. هو ڪهڙي ڪم جا گلاب جا ۽ رابيل جا گلڙا ۽ منهنجو گل منهنجو جاني آ. هو ڪهڙي ڪم جا گلاب جا ۽ رابيل جا گلڙا ۽ منهنجو گل منهنجو جاني آ. هو ڪهڙي ڪم جا گلاب جا ۽ رابيل جا گلڙا. هاء هاء سڄو ڏينهن گلاب جا گلڙا اهو موبائلڙو هٿ ۾ اٿس ڪا اون اٿئي پڻهين اڃا ڪونه آيو آهي الائي فيصلو نبريو الائي نه نبريو. فيصلو نبري ويو هوندو. اتي گهڻي رش هوندي ۽ بابا هڪ هڪ ماڻهوء سان ڄاڙي هڻندو هوندو ۽ ان وقت بابا گهر جي طرف رخ ڪندو. جيسيتائين بابا جي ڄاڙي ٻڌڻ وارو اوطاق تي ڪوئي به نه رهندو. ٺهيو هاڻي ٺهيو گهڻي ڄاڙي نه هڻ. شل نه ڳالهايان منٽ جواب ڏيندي ها. آئون چوين ٿي موبائل رک رک موبائل ۽ ڪني جي ڪر پڻهين ئي ڇو آيو چوندو بک لڳي آ بک لڳي آ. امان ماني تون ڪري وٺي آ نه. ها آئون وڃي ماني ڪيان ۽ تون ويهي موبائل تي ڳالهائين. ڏس شاني آئون چوين ٿي ته انهي موبائل جي پچر ڇڏ جيڪڏهن نه ڇڏيندينء نه ته پڻهين کي ٻڌائينديسانء اهو پاڻهي کسي ڇڏيندئي. امان هر وقت موبائل کپائڻ جو دڙڪو نه ڏيندي ڪر. هي وٺ موبائل. ڏي مون کي. لاچار ٿوري پيو آ جو مان توکي موبائل ڏيان. وڙهي وڙهي ڪري مسي کان مون کي هي موبائل ملي آ. ايترو آساني سان توکي موبائل ڪونه ڏيندس. وڏي ڇتي ڇوري آهين انهي ڪري چوانء ٿي ته جيڪڏهن موبائل پاڻ وٽ رکڻي اٿئي ته گهر جو ڪم ڪار ڪراء نه ته اها موبائل ائين گم ٿي ويندئي ائين گم ٿي ويندئي خبر ئي ڪانه پوندئي ها. نه نه امان اهو ظلم نه ڪجانء مان توسان ڪم ڪرايان ٿي. هاء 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 تڪڙي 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 شابس شابس شابس. هي هاڻي ڇوري کي روز ائين چوندس ته موبائل ٿي گم ڪيان ساهه اٿس موبائل ۾ ڏس ته ڪيئن ٿي ڪم ڪري ۽ تڪڙي ٿي وٺ اڃا ماني پچائڻي اٿئي جلدي اچ. نڀاڳا ڌڪ اهڙا هڻبا آهن ڇا توهان ٻنهي جو مون کي مارڻ جو پروگرام هو؟ رئيس توهان پاڻ ته چيو ته ڌڪ اهڙا هڻجو جيئن جهيڙو لڳي. ان جي لاء ئي توهان کي ڌڪ هڻڻ وقت اسان ڪا به رعايت نه ڪئي سين پر ها جيڪو مٿي وارو ڌڪ لڳو نه اهو ڏاڍو ڏکيو ڌڪ لڳي ويو. ڪا ڳالهه ناهي لقمان، مان پنهنجو وير وٺڻ لاء پنهنجي جسم جو سمورو رت وهائي سگهان ٿو. شاهدي ڏيڻ کان پوء ادا اسان کان گهڻا سوال ڪندو. اها ڳالهه توهان ٻئي پنهنجي دماغ ۾ ويهاري ڇڏيو. جيڪا اسان راند حلال لاء رچي آهي، ان جي خبر اوٺي کي نه پوي. اهو ته صحيح آهي رئيس ڪمال خان، پر جيستائين ادا کي سڄي حقيقت ڪونه ٻڌائبي، تيستائين هو ڪونه چپ رهندو. هاڻي توهان ئي ٻڌايو، ڪا ٽل ڏيو ته ادا وڏي کي ڪيئن مطمئن ڪيون؟ اوٺي کي مطمئن ڪرڻ لاء توهان اوٺي کي اهو چئي ڇڏيو ته هلار جي مٿان ڪوڙي شاهدي ڏيڻ لاء مون توهان کي چيو ۽ ها اوٺي کي اهو چئي ڇڏجو ته ان ڳالهه جي خبر ادا وڏي کي نه پوي. ٺيڪ آهي رئيس ڪمال خان، اسان پنهنجي طرفان ادا وڏي کي پوري طرح مطمئن ڪرڻ جي ڪوشش ڪنداسين. بس صرف هاڻي اهو ٻڌايو ته توهان جو اڳيون قدم ڪهڙو آهي؟ جيئن هالار منهنجي منهن مٿان ڪاراڻ گهمائي سڄو ڳوٺ گهمايو. جيسيتائين مان هالار جي منهن تي تانڪي گهمائي ڳوٺ جي وچ چوراهي تي آڻي نه بيهاريندس، تيستائين مان ماٺ ڪري نه ويهندس. مون کي اها ڳالهه سمجهه ۾ نه آئي. ڏوهه اسان مٿان ثابت ٿي ويو. غفار خان سخت ۾ سخت سزا ٻڌائي ها. پوء ڪمال خان اسان کي معاف ڇو ڪيو؟ اهو انهيء ڪري جيڪا سزا اسان کي ملي ها، خبر اٿئي ڪمال خان جو اندر نه ٺري ها. هو اسان کي اهڙي سزا ڏيارڻ ٿو چاهي، جهڙي سزا ڪمال خان کي ملي هئي. ان لاء ڪمال خان کي قيامت تائين انتظار ڪرڻو پوندو. اصغر، اهو ڪمال خان ڪاريهر نانگ ۽ ٻي ڳالهه ته منهنجي سوچ کان به وڌيڪ عقلمند. اهو ڪيئن هلال خان؟ هيبت، ڪمال خان اهو ڏوهه اسان کي معاف ڪري پوري ڳوٺ جي سامهون پنهنجو پاڻ کي صابرين ۽ معتبر مڃائي ورتو ۽ ٻي ڳالهه ته پنهنجو اصلي شيطاني چهرو لڪائڻ ۾ ڪامياب ويو. هاڻي هو هن کان به وڌيڪ سخت الزام لڳائڻ جي چڪر ۾ آ. هاڻي اسان کي ان لاء تيار رهڻو پوندو. شايد ڪمال کي اها خبر ئي ناهي. هالار جي سٽ دشمن چٽ. ادي هاڻي فيصلو به تون ڪجا ته پهريون نمبر ڪير آ ها نه. ادا رڳو تنهنجو ۽ ادا راڻي جو مقابلو ناهي بلڪه اما ۽ بابا کي به شامل ڪرڻو آهي. گهوٽ ۽ ڪنوار ڀلي ڪو مسئلو ئي ناهي. ها ڀلي اهو مان سمجهان ٿو دادا گهوٽ مري ٿورو نخرا ڪندو باقي ڪنوار ڪنوار ته سائين اهڙا اسٽائل هڻندي آهي سو قهر ڪري ڇڏيندي قهر. تون ڇا ٿو سمجهين ڇورا ماڻهي اسٽائل هڻڻ ۾ مون کي ماري وڌي. اصل اپٽائي اپٽائي ماريندي بابا. پوء ٿي وڃي مقابلو. ٿي وڃي. نه نه مان مقابلو ڪونه ڪنديسانء. هي ڇورا توکي هوش مان ٿا ڪڍن. ادا، ڪنوار ته نخرو ڪري وئي. اٿ مان، ڀلي اٿ. منهنجي عزت جو سوال الله ٿو ڄاڻي، مٿان گهوٽ مقابلي ۾ ماري وڃي. اٿ. ادا، جيڪڏهن اها ڳالهه آهي ته پوء ٿي وڃي مقابلو. هر حاضري لولي. ٺيڪ آ، ٿي وڃي ته ٿي وڃي. اٿي. ها. ڪيو قادر قلندر مست. اندرو ٻڌ. فوٽو ڪڍ. فوٽو ڪڍ. ادي هاڻي فيصلو تنهنجي مٿان آهي ته پهريون ڪير، ٻيون ڪير، ٽيون ڪير ته چوٿون ڪير. ڇوڪري مٿا ٻيا ئي ڪئي اٿئي. بس هاڻي بس. منهنجو ته هونء به پهريون نمبر ايندو. مون کان وڌيڪ آهي ڇا ڀلا ڪو اسٽائل هاڻي. پهريون نمبر. مان. مان. ڀلا مان. مان. ڪنوار کڻي وئي. بابو منهنجي دا بابو منهنجي دا بابو منهنجي دا بابو منهنجي دا. ڪمال خان هلال کي معاف ڪرڻ وارو عمل توهان جو ساراهه جوڳو آهي. سچ پڇين ته مون کي دلي سڪون مليو ۽ مون کي يقين ٿي ويو ته توهان ڳالهين کي درگذر ڪرڻ ۽ دشمن کي دوست بنائڻ جي صلاحيت رکو ٿا. ادا سائين! دشمن ۾ سواء بربادي جي ٻيو رکيو ڇا آهي؟ جيڪڏهن مان توهان کي چوان هلال خان کي سزا ڏيو ته هن جي دل منهنجي لاء ڪڏهن به صاف نه ٿئي ها ۽ سڄي زندگي پنهنجي دل ۾ منهنجي لاء ڪينو رکي ها. جڏهن سڀ مسئلا حل ٿي ويا آهن ته پوء ڪمال جي شاديء جو سوچو ته ڪي خوشيون ملهايون نه. رخسار بيگم ڳوٺ جي ڪنهن به ڇوڪريء لاء اشارو ڪري ته مان ان لاء اهو سڱ وٺان. ادا سائين، مان شادي به ڪندس، پر مون کي اڃا ڪجهه مهينن جي مهلت گهرجي. شاديء کان آخر ايڏو نٽائين ڇو ٿو ادا؟ ڀاڄائي، هي زندگي آزاد آهي. شادي کان پوء هٿن ۾ هٿڪڙيون پئجي وينديون. ان جو مقصد ته مان به گرفتار آهيان ۽ رخسار بيگم جي هٿڪڙي منهنجي هٿن ۾ پيل آ. نه ادا سائين، مون اها ڳالهه ناهي ڪئي. هن کي ته مان ڪڏهن به قيد ڪونه ڪري سگهندس. شاديء کان پهريان به آزاد هيو ۽ هاڻي به آزاد آ. باقي ها، مان ته هن جي محبت ۾ قيدياڻي بڻجي چڪي آهيان. ها ڀاڄائي، ادا سائين جي شخصيت ئي اهڙي آهي. جيڪو به هڪ چڪر ادا سان ملندو آهي، اهو ادا جي محبت ۾ قائل ٿي ويندو آهي ۽ اهو ماڻهو بار بار ادا سائين سان اچي ملاقات ڪري ٿو. منهنجا ڀاء، هي سڀ ظرف جو ڪمال آ. پنهنجي ڪردار کي اهڙو بڻائي ڇڏ جو پراوا به تنهنجي تعريف ڪن. هڪڙي ڳالهه مون کي سچي سچي ٻئي ڄڻا ٻڌايو. هالار خان ڪمال خان کي ڌڪ هنيا ۽ توهان ڏٺو ئي نه. پوء توهان اها ڪوڙي شاهدي ڇو ڏني؟ مون کي سچي سچي ٻڌايو. اصل ۾ رئيس ڪمال خان اسان کي روڪيو هيو ته اوٺي کي نه ٻڌائجو. ان جي ڪري اسان توهان کي نه ٻڌايو. اسان شرمنده آهيون. انهي جو مطلب ته مون کان توهان کي ڪمال خان وڌيڪ آهي جو توهان مون کان ڳالهه لڪائي. اهڙي ڳالهه ناهي ادا. ڇو ناهي اهڙي ڳالهه؟ توهان ڪڏهن کان وٺي معتبر ٿي ويا آهيو جو توهان پنهنجا فيصلا پاڻ ٿا ڪيو؟ هاڻي جيڪو ٿيو کڻي درگذر ڪيو. انهن به ته ڪمال خان جي لاء شاهدي ڏني نه. وزيران تون نٿي سمجهين. جيڪڏهن اهي ٻئي اهڙي طرح ائين فيصلا ڪندا رهيا، مون سان صلاح به نه ڪيائون، هڪڙي ڏينهن هي ٻئي اهڙي کڏ ۾ وڃي ڪرندا جو هنن کي مان به ڪڍي ڪونه سگهندس. مان! چيوسين نه غلطي ٿي وئي، ٻيهر غلطي ڪونه ڪنداسين. مان ئي چوان ته ڪمال خان ايترو ڪڏهن ڀلو ٿي ويو. جو هالار خان کي جلدي بخش ڪري ڇڏيائين. ڪٿي ائين ته ناهي جو انهي بخشش جي پويان ڪمال خان هالار کي مارائڻ جو منصوبو ڪيو آ؟ نه ادا، ڪمال خان ايڏو وڏو قدم ڪڏهن به نه کڻندو. قربان تون اڃا ڪمال خان کي سڃاتو ئي ناهي. ڪمال خان اهو زهريلو نانگ آهي جيڪو پنهنجي دشمن کي ڏنگڻ کان سواء ڪڏهن معاف نه ڪندو. جيڪڏهن ائين هجي ها نه ته ڪمال خان فيصلي ۾ ڪڏهن به هالار کي بخش ڪونه ڪري ها. ادو وڏو ته اجايو پيو شڪ ڪري، ڌريون ته پاڻ ۾ ٺهي ويون آهن، پر اهو جهيڙو ته اسان جي گهر ۾ هلندو رهندو. ڳالهه ۾ ڪجهه هجي نه هجي بس ادا ان کي اٿلائيندو. لقمان، اهو ڪمال خان هالار کي ڀر ۾ ويهاري ڪک واري بندوق هڻندس ۽ دنيا ڏسندي. تون ڪمال خان کي نه سڃاڻين. مان چڱي طرح سڃاڻان انهي کي. هالار جي مري ٿو ته اڪو مري، اسان جو ڪهڙو سڄڻ آهي. مون کي هڪڙي ڳالهه جو وڏو خوف آهي ته اهو ڪمال خان هالار کي مرائيندو ۽ انهي جي رت جا ڇنڊا توهان تي پوندا، توهان تي. رئيس غفار خان توهان ٻنهي کي گهٽي ۾ بيهاري ٻنهي کي بندوق هڻندو. توهان کي غفار خان جي قهر کان مان به ڪونه بچائي سگهندس. توهان سمجهو ڇو نٿا؟ مان چوان ٿو ته توهان ڪمال خان کان پري ٿي وڃو. سوپ سيريل زهر زندگي.